سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركو نيشنالي بيتساب ببزلهم هو سلامكم بزحترفي بلالي كبرات حواتي انكو عدما ناو شانالي بسلام مزاخم نيلو معنتي فيديوز خون كعا كم تلومد على تاو شرفي بزالي معداقا ويكعا بحوالا إلوون بنا إثيوبيا نيرج بانكي كم أون بالعلمات أنزا شرفها نايقلي بانكتات إنمانيا نزول حذيرنا كرينا سكعبي تفز آمان غاتكتاتلو بأخورتي عدم نشانالي حدش تزخونكم سابسكرايب نبارا زخونكم كعا لايك شير ناقوركم نختبرتاتعني بتحتنا يلاو لايك شير نتقور لي كعا كاب لبينا مسكم كي كبرات حواتي لما عنتي تعساس حدا ويكعا ديسمبر 10 زرزر هاجرات كمني أمريكا دولار يورو سويس فرانك كندا دولار أستراليا دولار تشاينا يوان باوند سترلينج كويت يونايتد عرب أمري درهم سعودي عرب ريال أومان ريال جوردان بحرين إسرائيل شكل وزت زبالنا كالرئيس الميز أن يحس بدقامي بمجمريا نريو أمريكا دولار كخون كلو حدا أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 251 قرش الندوي 6 سنتيمن كشرف كلو 100 دولار 15 شحن حدا 260 مزالو دولار بناي وقاقن بانكي 253 قرش الندوي 55 سنتيمن كشرف كلو 100 دولار 15 شحن 355 قرش يمزالو مالتيو دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 281 قرش الندوي 25 سنتيمن كشرف كلو 100 دولار 18 شحن 125 قرش يمزالو مالتيو بمقصال نريو يرأيك خون حدا يرو بناي إثيوبيا نقد بانكي 276 قرش الندوي 55 سنتيمن كشرف كلو 100 يورو 17 شحن 655 قرش يمزالو يورو بناي وقاقن بانكي 277 قرش الندوي 9 سنتيمن كشرف كلو 100 يورو 17 شحن 709 يمزالو مالتيو يورو بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 311 قرش ندوي 15 سنتيمن كشرف كلو 100 يورو 21 شحن 115 قرش يمزالو مالتيو قصيرنا نريو ناي سويسرلاند فرانك ناي سويس فرانك بناي إثيوبيا نيرج بانكي 284 قرش الندوي 95 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 18 شحن 495 قرش يمزالو ناي سويس فرانك بناي وقاقن بانكي 291 قرش الندوي 10 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 19 شحن 120 يمزالو مالتيو ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 324 قرش الندوي 81 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 22 شحن 481 قرش يمزالو مالتيو بمقصال نريو ناي كندا دولار ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 207 قرش الندوي 55 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 10 شحن 755 قرش يمزالو مالتيو كندا دولار بناي وقاقن بانكي 109 قرش الندوي 6 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 10 شحن 960 يمزالو مالتيو كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 230 قرش ندوي 96 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 13 شحن 96 قرش كجازوه ويكعا كشرفوه وعيلو مالو مالتيو قصيرنا نريو ناي أستراليا دولار ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 98 قرش الندوي 72 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 9 شحن 872 قرش يمزالو ناي أستراليا دولار بناي إنات بانكي 100 قرش الندوي 62 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 10 شحن 62 قرش يمزالو مالتيو ناي أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 120 قرش الندوي 5 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 12 شحن 51 قرش كشرفوه ويكعا كجازوه وعيلو ملو مالتيو قصيرنا نريو ناي تشاينا يوهان
ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 21 ቅርሽን ነጥቢ 05 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2105 እናተሸረፈ ውዒል ኣሎ። ናይ ቻይና ዩሃን ብናይ እናት ባንኪ 21 ቅርሽን ነጥቢ 46 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2046 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 15 ቅርሽን ነጥቢ 65 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2565 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ቀጺልና ንሪኦ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ይከውን። ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 196 ቅርሽን ነጥቢ 66 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 19666 ቅርሽን እናገዝእዎ ውዒሎም ኣለዉ። ፓውንድ ስተርሊንግ ብናይ ወጋገን ባንኪ 204 ቅርሽን ነጥቢ 40 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 20440 ይመጸሎ ማለት እዩ። ፓውንድ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 241 ቅርሽን ነጥቢ 90 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 24190 ይመጸሉ ማለት እዩ። እስካብ ሕዚ ክንሪኦ ዝጸንሕና ናይ ኣውሮፓ ሃገራት ይመስል ነይሩ። ቀጺልና ንሪኦ ከዓኒ ናይ ዓረብ ሃገራት ይከውን። ካብ ናይ ዓረብ ሃገር ኣቐዲምና ንሪኦ እታ ብዓለምና ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብኽባር እተሸርፍ ናይ ኩዌት ዲናር ይከውን። ቅድሚ ናብ ናይ ኩዌት ዲናር ምስጋርና ከዓ ላይክ ዘይገበርኩም ላይክ ሸር ምግባር ኣይትረስዑ ማለት እዩ። ደቂ ዓበይቲ ወይ ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 590 ቅርሽን ነጥቢ 88 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 59088 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ናይ ኩዌት ዲናር ብናይ ኦሮሚያ ባንኪ 493 ቅርሽን ነጥቢ 75 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 49395 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 484 ቅርሽን ነጥቢ 65 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 48465 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀጺልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 41 ቅርሽን ነጥቢ 26 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 41026 ቅርሽን ይመጸሎ። ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም ብናይ አዋሽ ባንኪ 43 ቅርሽን ነጥቢ 95 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 43095 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም በጸሊም ዕዳጋ ወይ ከዓ በሐዋላ 49 ቅርሽን ነጥቢ 35 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 49035 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀጺልና ንሪኦ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ይከውን። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 40 ቅርሽን ነጥቢ 40 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ስዑዲ ዓረብ ሪያል 40,40 ቅርሽን ይመጸሎ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ አዋሽ ባንኪ 43 ቅርሽን ነጥቢ 36 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ስዑዲ ዓረብ ሪያል 43,36 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 48 ቅርሽን ነጥቢ 30 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ስዑዲ ዓረብ ሪያል 48,30 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀጺልና ንሪኦ ናይ ኦማን ሪያል። ናይ ኦማን ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 471 ቅርሽን ነጥቢ 70 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኦማን ሪያል 47170 ይመጸሎ ማለት እዩ። ቀጺልና ንሪኦ ናይ ጆርዳን ዲናር። ናይ ጆርዳን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 255 ቅርሽን ነጥቢ 40 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ጆርዳን ዲናር 25540 ይመጸሎ ማለት እዩ።
ቀፂልና ንሪኦ ናይ ባህሬን ዲናር ክኸውን ናይ ባህሬን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 480 ቅርሺ ነጥቢ 64 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ባህሬን ዲናር 48,064 ቅርሽን ይመፀሎ። ቀፂልና ንሪኦ ናይ እስራኤል ሽቅል ክኸውን ናይ እስራኤል ሽቅል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 56 ቅርሽን ነጥቢ 03 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ እስራኤል ሽቅል ናይ እስራኤል ሽቅል 56,003 ቅርሽን ብቻ ይመፀሎ። ናይ ሎማዓንቲ ዕለታዊ ሸርፊ እዚ መስል ነይሩ ታሕሳስ 1 ወይ ከዓ ዲሰምበር 10 ብከምዚ ክሽረፍ ውዒል ኣሎ። ንስኻትኩም ከ ክንደይ ሽሪፍኩም ሞ ነዝብሎሞ ሓሳብ ርእይተኩም ኣብ ኮሜንት ተጻሓፉ። ንስኻትኩም ሓበሬታ ተወሃቡ ማለት እዩ። እና ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ብጣዕሚ ዝፈትወኩምን ዘኽብረኩምን ተሰናዩ ባይ ባይ